وعليڪم سلام ماڻهو سڀ نه سهڻا پکي سڀ نه انج ڪنهن ڪنهن ماڻهو منجهه اچي بوء بهار جي السلام عليڪم يا علي مدد. وعليڪم السلام الله علي مدد ڪيئن آهيو ٺيڪ آهيو طبيعت ٺيڪ آ. ادي خير لڳو پيو آ ادي انصار کوسو ڳالهايان پيو دوڙ شهر کان. ادا وري اڄ ڪاٿي آهيو خير سان. دوڙ دوڙ ۾ ڀيڻ. اڄ وري دوڙ ڪيئن هليا ويو. ڍور پنهنجو ڳوٺ آ ڀيڻ تعلقو آ. اڇا توهان جو ڳوٺ آ اڇا ڳوٺ توهان جو ڪيئن سڀ ٺيڪ آهن. سڀ خير لڳو پيو آ. ماشاءالله اڇا اسان سوال پڇيو آهي ته پاڪستان جو اهو ڪهڙو شهر آهي جنهن کي پاڪستان جي دل چيو ويندو آ. پاڪستان جو اهو ڪهڙو شهر آ جيڪو دل چئي به ويندي آ. جي. پنهنجو ڪراچي ته ناهي ڀيڻ. ادا هاڻي اسان کي ڪهڙي خبر. لڳي ٿو ڪراچي آ ڀيڻ. سٺو ته توهان پنهنجي شهر جو نالو نه کنيو. نه ڀيڻ اهڙي ڳالهه ناهي ڪراچي پنهنجو شهر آ سنڌ آ پنهنجو. جي اڇا ڪجهه ٻڌائيندو توهان اسان کي. ها اسان کي اصغر کوسي جو گانو ٻڌائجو. جي. ها مان به توکي ٻڌايان پيو پهريان دوست منهنجا ڏسن پيا. جي. ها يعقوب کوسو ڏسئي پيو ڪار جو ڊيور گفتار کوسو ۽ امام دين توکي کوسو سلام ڏئي پيو دبئي شارجا مان ۽ ننڍڙو شاهزيب کوسو توکي ڏسي پيو. اڇا مهرباني سڀني جي. آهيان ماڻهو مان فقير آهيان ماڻهو مان فقير منهنجا پيارا پرسدا سنڌ جا سڀئي امير اڃا مولا وڌاوئي اڃا مولا وڌاوئي آهيان ماڻهو مان فقير ڏينهن رات محلات ۾ ئي تون رهين ٿو منهنجي سار نه سنڀال پرين تون لهين ٿو نه سلام نه پيغام مون ڏي تون منهنجي ٿو اديال کوسا برادر کي سلام منهنجا. ادا ڇو ويو ڳوٺ ماڻهو فقير ٿي ويو تان اتي. الله مالڪ آ الله مالڪ آ موٽي اينداسين سڀاڻي پرين. اوڪي اوڪي مهرباني مهرباني مهرباني.